ہیا، ہیا۔ روگا ہیں دبئی۔ سفر وش بات۔ اے دادے کہ ما کو بری لوگا رسی۔ چہ بھئی ٹرانسپورٹر ہستگیں وتی گنگل منگل زیریں۔ السلام علیکم، امید شما وش جوڑ برابر، اللہ شما را وش جوڑ سلامت بکن۔ سفر سلامتی شروع ہے، مئے ٹور کشمیر ہے، خاص کر یہ پشتا پارٹی بسا سوار کرنا تیار کرنا۔ رمیں بریں سامان اسٹول جنے نا، سامان جنے پارک کنے اتارا۔ ہاں استاد، سامان ہمدا لگا۔ سلام پارٹی، وش جوڑے۔ انی کہ ہستی ما تربت ءَ درآیگا ایں چہ کوئٹہ ءِ واسطہ۔ انی تربت ءِ گرمی ءَ کہ ہستی مارا آپ کتا، سک گرم، سک گرم۔ تربت چٹ بند ایں وا۔ جمعہ ایں ہوں، بلا ہڑتال ایں ہم۔ 2:06 ایں۔ نی ما داشتہ کہ ہستیں ایرونک ءِ مردم زیرگایاں، بریں زوم کنیں۔ ایرونک ءِ مشہورتریں چیزا پہل ایں۔ بادامی کوپڑا ہے، سمجھ کوپڑا ہے، کوپڑا۔ 50 کوپڑا بدے۔ 50 صدے بدو۔ 500 دے بدے چاریں۔ بل پارٹی سچی نہ بارتا نہیں تو۔ بس۔ اصلی کوپڑا والا۔ ہیا، ہیا۔ روگا ہیں دبئی۔ دادیں، استادیں۔ پپو ہے، پپو جند ہے۔ ہمش منا کار نہیں۔ بیسٹ۔ بس۔ چارگا۔ چارگا۔ اے واجہ منی بس ایں۔ آو، آو، گپے بیت آئی ءَ پہل کنے، اے منی پاسنجر مرچی ما روگا ایں کوئٹہ، کوئٹہ چی بعد چہ اسلام آباد، اسلام آباد چی بعد کشمیر۔ سئے شپ ءِ راہ ایں، ہاں؟ سئے شپ؟ دو شپ۔ دو شپ ءِ راہ ایں۔ سفر وش بات۔ اے دادے کہ ما کو بری لوگا رسی۔ ما ہمشی رستگیں ناگا، اے ناگے ہوٹلیں گڑا ماشاءاللہ۔ ادا چہ شام کنی گڑا درکائیں دیم پہ کوئٹہ ءَ۔ اے بھئی چنا یاں زرتے اور چنا والا ہیں، سنگت چنا زورگا ہیں۔ اے چنا ہے بھئی لائٹ۔ اچھا، 600۔ ما ہمشی سر بیتگیں کوئٹہ شریف ءَ۔ اور ادے کہ استیں یک کلچرے استیں تو پٹھان ءَ بچارے، آیاں کوٹے ہم گورا، آیاں کلاہے ہم سرا، پدا سرے چادرے بس ناگنا گنجائش کا اور کوپگا یک شالے ہم ایری۔ اے باریں کجام سردی ءَ شانی جانا پہ دستی ننے۔ السلام علیکم پلیں دیوان، ما رستگیں کوئٹہ ءَ، کوئٹہ چی بعد ما انشاءاللہ تعالی درکائیں دیم پہ اسلام آباد ءَ۔ اے ولوگ کہ استیں مارا اسپانسر کتا المکہ ریسٹورنٹ، سی پیک روڈ، تربت اینڈ سچکان انٹرپرائز ڈیولپر، نیو ٹاؤن، تربت۔ گڑا ما ادا چی وتی ولوگ ءَ ختم کنیں۔ کوئٹہ ءَ نی رویں ہوٹل ءِ نیمگا۔ نی شما گوں ما ملاقات کنیں پدا کہ استیں اسلام آباد ءَ۔ ہر کجا ئے سلامت باتے ہر وقت ءَ۔